السلام عليكم، شلونكم شباب؟ شخباركم؟ رجعنا لكم مقطع جديد وفيديو جديد من قناة يوميات الشباب طويلج. طبعا لا تنسون اللايك والاشتراك، ورابط قناة علي الياسرة بالوصف، اشتركوا بيها. طبعا شباب، راح نحكي لكم عن مصطفى الحجي. مصطفى مو خوش ادمي ومعادي لاهل البيت، فشنو راح هاي الصورة اللي تشوفوها تباع وراها ايش راح يرد لكم. يلا نشوف ونرجع. نعني سوف حجي. احنا كنا نحكي على مصطفى الحجي، ما نقدر هاي اللي اضرب منه مشاركة بعرب ايدل وانجلينا جولي، ما ادري شو اسمها، ما اعرف. المهم راح يوصلكم الفيديو. هاني فشلتك، ما ادري شنو هي، كي ساقت كبار كاميرا خبلتني. هاي شنو من مله يا، وكل ساعة قالت لا. انتم ما شفتوا اخر لقطة؟ هي هسه هي تشوفكم اخر لقطة. يلا شوفوا ونرجع. أني؟ ايه يمكن. يا سلام، فرحان قوي عشان هتلبسه الفرين. بس أنا شوي مريضة، ماخذة برد، وصوتي يعني صوتي كل كتير رايح يعني. متعودة دايما. قلبي عيني وتبقى عليك وبدي بقلبك. حبوني عادي عادي، عن جد عادي. sorry حيفا لأنه خيبة ظنك، عادي عادي عادي. طبعا شباب، نشوف هاي اسمها كان طابوق جمهوري، هاي الطفلة مسوي روحها فد شي وشافته بالانترنت. اني ما كاتني غير من شنفت ومن شافته بالانترنت، كنت اعرف ان شافته بالانترنت الا سحله من الانترنت وقتها هي تشوفوها، ما شفتوها مسوي. انا قلتها لا مسوت الله عبالي تقرا يا رافع السمائي. يلا نشوفها ونرجع. تتركني تشيلتك ترنيت. الله شفتك في الانترنت، تي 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 ترك شفتك في الانترنت، تي تي تي. طبعا شباب، وصلنا لنهاية الفيديو، لا تنسوا اللايك والاشتراك، اهم شي دعمكم.